حي على الصلاة. حي على الفلاح. الحمد لله الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونتوب إليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا محمدًا عبده وحبيبه ورسوله والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد فيا عباد الله أوصيكم بتقوى الله وطاعته إن الله مع الذين اتقوا والذين هم محسنون. قال الله تعالى في كتابه الكريم بسم الله الرحمن الرحيم والمؤمنون والمؤمنات بعضهم أولياء بعض صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم المؤمن للمؤمن كالبنيان يشده بعضه بعضا. صدق رسول الله ونطق حبيب الله فيما قال أو كما قال. Muhterem Müslümanlar, her birimiz bir imtihandayız. Dünya ve ahiret mutluluğunun peşinde zorlukları aşabilmenin gayretindeyiz. Yaratılışımız gereği sevinci ve hüznü, neşeyi ve kederi birlikte yaşamaktayız. Çeşitli hastalıklar, sıkıntılar ve engellerle sınanmanın yanında Down sendromu ve otizm gibi gelişim farklılıklarıyla da karşılaşmaktayız. Yaşanan her zorluğun, çekilen her zahmetin